ماشاءاللہ والے شاہ میر کوں وی کہ کیا کہتے ہیں، شان کی کاپی بھی ہیں اکبر سلطان صاحب۔ میں ان کی دل سے مشکور ہوں کہ یہ بہت ہی پسینے میں محنت کر رہے ہیں، صرف سیلفیاں بنانے کی محنت۔ تو ہمارے ساتھ رہیے۔ اچھا چھوٹی، کھڑو، کھڑو۔ او ذرا دوسرا ٻالاں نوں تساں کھڑ ٻیٹھے۔ ہاں، چھوٹی، چھوٹی۔ ہاں، ادھر ٻہہ، ادھر ٻہہ، ادھر میں نظر۔ کھیݙن ٻیٹھے، ہک ٻیا ون٘ڄے چھوٹی۔ ہک ٻیا ون٘ڄے چھوٹی۔ اصل سارے کھڑے تاں، ٻہہ، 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 ٻہہ۔ یار، تھوڑا جیہا نا، ایݙے کوں ٻال لڑدے کھڑے، تھوڑا جیہا ایوائڈ کر ویسو، تاکہ او ایزی رہے۔ کوئی توں تاں نہیں میں۔ چھوٹی جا۔ بس۔ لکا رہے کنو۔ نہیں۔ جی دوستو، السلام علیکم، میں آپ سب کا دوست اکبر سلطان، اور آج ہم لوگ مووی کی شوٹ کر رہے ہیں، اور شاہ میر مووی کی ماشاءاللہ، انشاءاللہ آپ سب کو بہت اچھا لگے گا، اور انشاءاللہ آپ سب کی دعائیں چاہیے۔ بہت جلد بڑے پردے کی نذر کریں گے انشاءاللہ۔ سیلما مووی بنا رہے ہیں، بلوچ کلچر کی مووی ہے انشاءاللہ۔ اور یہاں پہ گوجرانوالے کی کاسٹ، لاہور کی، اور ڈی جی خان کی، غازی گیٹ کی، اور کوٹ چھٹے کی، وہ بھی کاسٹ موجود ہے انشاءاللہ۔ راولپنڈی کی بھی ہے۔ Thank you, بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔ ریڈی، ریڈی، اچھی نا۔ بھیا، تساں ہٹ کرو، میں گھمدا کھڑا، کیمرہ گھمدا کھڑا۔ تھوڑا جیہا جگہ فری کر ݙیو، میں مطابق چیز کی۔ Ready, ready. ہتھ ذرا لمبا کرو، ہتھ ذرا لمبا۔ نہیں، او چھڈی۔ اے چاچے کولوں پراݨے ہتھیار چلاوݨا چھڈ ݙے اوئے۔ چاچا، اوئے میں ویری مار ݙیاں گا۔ اوئے اپݨے آپ نوں پولیس دے حوالے کر ݙیاں گا۔ اڳوں۔ چاچا چپ۔ لگوری کیوں آئی ہے؟ مچھ کوں ݙے، مچھ۔ مچھ ٻئی کوں ݙے، اوئی۔ یہ لے، یہ لے، یہ لے۔ مٹی نہ تکی ڈر لڳدے۔ اے اوڑے ݙیکھ، ادھر ݙیکھ، مٹی تو ݙیکھ، چل۔ تلے ݙیکھ، تلے ݙیکھ، قبیلی ودی ہے۔ پاݨی نکل سکے۔ دوستو، شوٹنگ یکی تھی ڳئی ہے، الحمدللہ بڑا مزہ آئے۔ تساں وی ݙٹھا ہوسو یکی کلپ، انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آیا ہوسی۔ عاصم بھائی، کیویں؟ بالکل ضرور مزہ آیا ہوسی، کیونکہ شوٹنگ ہی اینجھی ہے۔ جی ہاں، تے ہݨ ساکوں اجازت ݙیسو، انشاءاللہ ملسوں نویں ولاگ نال۔ انشاءاللہ۔ یا نویں خاکے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اگر تساں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے نویں وے تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور کمنٹس کریسو اور شیئر لازم کریسو۔ عاصم بھائی، تساں وی آکھ ݙیو۔ بیل دا بٹن ضرور سٹیسو، کیونکہ جیڑھی وی ویڈیو اساں نئی بھریسوں، تہاݙے کول پہنچسی۔ بالکل۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔